السلام علیکم ویورز، امید کناں شما خیریت سرا بیتاں۔ ہاں، مرچی شما آرتا ہاکس بے ءَ عبدالرحمن گوٹھ۔ ادا کور اتکا، اے کورے وجہ چے مردم پریشان آں، وتی لوگے توکا قید آں، چیا کہ ڈنا راہ نہ ملگیں۔ سئے چار روچ ادا اور بیگیں، ہمے واسطہ نی کور اتکا۔ بچاریں مردم چون پریشان آں ادا، چیا کہ راہ وغیرہ نیم تنگ آں۔ چلو مردین و کوئی بھی طریقے توکا انگو رو، بلے لیڈیز واسطہ باز پریشانی۔ زیادہ تمبو ہے نا، اکا ادا مردم نہ کھاں۔ نی شمارا ما آرتا علاقہ توکا، علاقہ توکا بچا آپ چکا چو تچگیں آپ۔ روگا کے واسطہ باز پریشانی ہے، لیڈیز واسطہ خاص کر۔ بچارے ماشاءاللہ، آپا بچار، ماشاءاللہ، ماشاءاللہ۔ خطرناک کور، خطرناک۔ اے استے بلائیں اور نی بیتا۔ بچاری تھی۔ مئے علاقہ گلی ہے، اے تقریباً ادھر روڈ بالکل ظاہر نہ ہے کہ آپ کونڈے کونڈے آپ مانی اوشتاتگ ایں ادا ڈکی سرا۔ آیا ٹونگے شیرا چی بھی آپ در کہہ گئے۔ یہ ہما جو دریا تو کشم چارے تا، جو دریا ناپگ بھی، ہما دریا ناپگ بھی۔ گندگا آپ چور ہو گئے۔ بچاری تھی۔ دیما روگ نبی، دیما آپ باز تیز ہے۔ اے منی لوگ گیٹ ہے، ہمدا جتکگا نی سائیڈ۔ اے دیما باز آپ تیز ہے۔ مشکل ہے دیما روگ۔ موسمی حالت آپ لوگوں کو چاہیے، نہیں چاہیے؟ موسمی حالت یہی ہے۔ یوٹیوب کا ہے، یوٹیوب کا ہے۔ ہاں؟ یوٹیوب کا ہے۔ ہاں۔ ہاں۔ کیا ہوگا، جلدی کا کبھی گپ کری نا، میں یوٹیوب پر لے جاؤں۔ یہاں پہ ریمی 99 کو دیکھو، یہاں پہ کیسا خوار ہے۔ روڈا، روڈا، روڈا۔